السلام علیکم دوستو، سڄݨو، بھراوو، وسیب واسیو۔ سوہݨا سئیں عبدالرزاق بزمی صاحب دا ہک ݙوہڑا گھن کے اڄ تہاݙی خدمت وچ حاضر تھئے ہیں۔ سݨسو، سئیں ہوݨی فرمیندن کہ میں مونجھ مزید نی سہہ سڳدا، کوئی سوچیں ہا تدبیر سڄݨ۔ میں مونجھ مزید نی سہہ سڳدا، کوئی سوچیں ہا تدبیر سڄݨ۔ ہن اکھیاں لوہندیاں دید کیتے، ہے ہجر توں حال زہیر سڄݨ۔ پردیس اچ بزمی مر پوساں، نہ میݙا ݙیکھ اخیر سڄݨ۔ میں چم چم تے کر چٹ ٻیٹھاں، نویں بھیڄ اپݨی تصویر سڄݨ۔ میں چم چم تے کر چٹ ٻیٹھاں، نویں بھیڄ اپݨی تصویر سڄݨ۔ ٻہوں شکریہ سوہݨا سئیں، کمال مہربانی۔ دعائیں اچ یاد رکھیسو۔ اللہ پاک تہاکوں سارے وسیب کوں اپݨے حفظ و امان اچ رکھے۔ رب سوہݨے دے حوالے سئیں۔